شرپمندیں چاروکاں، مرچی ما شمارا حکیم بلوچ ءِ وشیں توتی الہانیں بلوچی زبان ءِ گشندہ کہ وتی دور ءُ باری ءَ باز مشہوریں گشندہ یے بوتہ، بلے مرچی باندا واجہ بیمار انت ءُ بیماری ءِ آماچ انت ءُ کمزور انت، وتی لوگ ءَ کپتہ پہ بے یار ءُ مددگاری۔ ءُ گوشی مال ءُ دولت من نہ لوٹ، چہ ترا کمکیں دوستی طلب کت تئی گورا۔ ءُ ہمے دوستی ءِ طلب کنگ ءِ واستہ واجہ گلزار گچکی مرچی آئی ءِ لوگ ءَ شتہ کہ آئی حالا بگیت ءُ حال پرسی ءَ بکنت ءُ وتی بلوچ راج کہ ہرچی وابیں، آہاں آگاہ بکنت ءُ سہی ءُ سرپد بکنت۔ ءُ مرچی واجہ گلزار گچکی ءِ یک نیادے گوں آئی ءِ جوانیں شاعر کہ آئی شعرانی 80% شعرانی بلکہ شاعری مدی بلوچ ءِ بوتہ، گوما واجہ ءِ جند ءِ گوما ءُ واجہ حکیم بلوچ ءِ گوما آئی ءِ نند ءُ نیاد بوتہ۔ ءُ آ نند ءُ نیاد ءِ توکا واجہ آئی ءِ بیماری ءِ بابت ءَ ہم شمارا جوانیں سرپدی دنت کہ واجہ حکیم بلوچ دل ءِ ہم بیماری ہست انت ءُ آئی یک شی دل ءِ والے بند انت ءُ یکے لیک انت ءُ دگہ یک بیماری یے کہ نام ئے ہرنیا انت، آ بیماری ءِ ہم آماچ انت ءُ واجہ را ہیسک ءُ سینگ ءِ ہمے بیماری ءَ باز کمزور کتہ۔ ءُ امید انت کہ واجہ اگاں جوانیں علاج کنگے بہ بیت ءُ تیماردارگی بہ بیت ءُ بلوچ راج اگاں ایشی دلگوش ءَ بداریت تو الم ءَ حکیم بلوچ بلکن ءَ وتی پادانی سرا ہم پدا اوشتیت ءُ وتی ہما ازم کہ پیسرا پہ بلوچ راج ءِ واستہ پیش کتہ، بلکن ءَ وتی ہما ازم ءَ پدا ہم پیش بکن بلوچ راج ءِ دیما۔ ءُ ما گیشیں گپ ءُ حال ءِ واستہ نوں رویں واجہ حکیم بلوچ ءُ مدی بلوچ ءُ واجہ گلزار گچکی کہ اے وہدا ساڑیاں ءُ شمارا گیشیں گپ ءُ حالاں واجہ ءَ اگاں ہمودا ما سر کنیں۔ ءُ ما وتی ویڈیو ءِ توکا شمارا واجہانی ڈیٹیل ءَ ڈسکرپشن لنک ءِ توکا دیں، اگاں کسے اے چیز ءِ گوما نزدیکی کنگ لوٹی تو ویڈیو ءِ ڈسکرپشن لنک ءِ توکا مارا شما ایش ءِ واجہانی حال احوال ءِ بابت ءَ جست ءُ پد کت کنے۔ سلامت بات ئے۔ کدی کندے، کدی غمگین، کدی ارس شلار۔ کدی کندے، کدی غمگین، کدی ارس شلار۔ اے دل ءِ رازاں بگوش گوں پہ کئی واسطہ کشے۔ اے دل ءِ رازاں بگوش گوں پہ کئی واسطہ کشے۔ کاگدیں، کاگدیں لنٹاں سرینے، باریں تو چی چی گوشے۔ دیر چارے تو بچارے، نزدیک کئی واب مگن۔ دیر چارے تو بچارے، دیر چارے تو بچارے، نزدیک کئی واب مگن۔ او مدی دست چارے، چہ اجاگا رسے۔ او مدی دست چارے، تو چہ پیم درسے۔ کاگدیں، کاگدیں، کاگدیں لنٹاں سرینے، باریں تو چی چی گوشے۔ آپریشن اور اے کار سرا است۔ توسینگ لوٹی کم، کمی پر بہ بی صحیح سرا اور کم جانا ہونی بہ بندی، ورگ کہ آ ہون دگہ حسابے کہ ہون مان کرے۔ جانا یعنی ورگ چیزی بوا کہ کم ہون بہ بندی، ما آئیے توسیننے و نی آئیے علاج ہمیشہ سرا۔ نہ، گڑا پریشی ءَ ڈاکٹر چی گوشی، چی کنگ بی؟ ڈاکٹر ءَ تجویز داتگ کہ آئی ءَ مطلب چی ورگ بوا؟ او، شریں ورگے بوا۔ صحت بی، کم ڈاکٹر بے نی بیا۔ جی ہو۔ ہمیں حساب ءَ۔ ہو۔ مطلب آ ڈاکٹر گوشگا ایں کہ آ علاج بوت کت کن، بلے جندے ہنچو کمزور ایں کہ ما آئی اگر آپریشن بکنیں، بوت کت کن کہ استیں، جی ہو، جی ہو۔ مطلب ساری ءَ چو کمکے آئی صحت مند بوگ ضروری ایں۔ و پر آئی ءَ کہ استیں شر خوراک و، جی ہو۔ مطلب بھی کیا صحت آئی گنجائش بھی کہ بے ہوشی ہے وہ توسینگ ہے، آئی گنجائش بھی۔ جی ہو۔ واجہ حکیم، تئی چچو چک کار کنگا؟ تئی چکاں چی کسے کار کنگا؟ چنچو کمائی کنا ماہے؟ چنچو، اندازاً چنچو زر کمائینا؟ چک وت زانا اے گپ ترا نگوشنگو برے، بلکہ ترا نگوشنگو۔ تو جستے نہ کنے۔ مطلب بلے مزدوری کنا۔ فیکٹریاں مزدوری کنا۔ لوگ ءِ نان دیوک انو ہما آہاں۔ آہانا تئی علاج کنائینگ ءِ وس و واک نی، گنجائش نی۔ جی ہو، گنجائش نی۔ بلے تو کجا اسپتال ءَ اے وھد ءَ روگا ئے و وتی علاج ءِ واسطہ ڈاکٹر ءَ حال احوال کنگا ئے؟ کارڈیو ءَ روگا ئے، جناح ءِ کارڈیو ءَ۔ بلے تو ہفتگ ءِ سرا رئے، ماہ ءِ سرا رئے یا ترا تکلیف بی تو رئے؟ تکلیف تو چی بی؟ دم بند بوگ ءِ مسئلہ بی؟ دل توسی ساہ پر نہ بی۔ جی ہو، جی ہو۔ ٹھیک ہے۔ گڑا ترا اے علاج ءِ واسطہ انو کمک و مدد کئے کنگا ایں گیشتر؟ کئے ترا اسپتال ءَ برگ ءِ واسطہ کمک کن؟ پر تو گاڑی، موٹر سائیکل، ٹیکسی و رکشہ و اودا دوا و درمانی ءَ پہ؟ چکاں۔ چکاں چہ ابید سرکاری ادارہ دگہ اے قوم ءِ توکا ہستومندی، زرداری، دگہ کسے چو ترا کمکی کنگا؟ کس نہ کنگا۔ شر۔ گڑا تو چی گوشگ لوٹ ئے؟ بلوچ راج ءَ را تو چی اے وھد ءَ گوشگ لوٹ ئے؟ دزبندی۔ کمک واجہ مدیان تو چہ کمو کمو کمک کتا مردماں۔ واجہ بلوچاں کمو کمو کمک کتا، منی سرا برے برے 5000، 4000 راہ داتگ، ما آورتا ڈسٹرکٹ داتگ، برے برے۔ جی ہو۔ اور چہ دبئی ءَ، اور مسقط ءَ، اور مطلب قطر ءَ دو سے رندا پیسے راہ داتا، یکے چہ برے ایران ءَ راہ داتگا۔ یعنی کمو کمو 5000، 4000، ہما کہ ہما ماہی ہفتگی گوری مطلب چے بیتگاں، دگہ بلاہیں چے نہ بیتگاں، گلاب بیتا جیسے گلاب است، ہر وقت اتکا مدتی کمکی کتا گو آئی وتی گوری درمانی پیسہ داتگاں، مطلب ہمیں محدود یعنی بیتا۔ چوشیں محکمیں کمکی نہ بوتگ کہ آئی علاج بہ بی۔ کمک علاج بی، آ چے بلاہیں کمک۔ بلے زم بیتا کمو کمو کہ مطلب آئی درمانی ٹک ٹکی حساب تو کم بیتا۔ بلے نو انو دو مسئلہ انت، یکی آئی دلے یا والی بندیں یا والی آ چی اون پٹگائیں۔ لیک ہے نا؟ لیک ہے نا، اون پٹگائیں۔ جی ہو۔ و دومی مسئلہ آئی سائیں، ہرنیا انت۔ جی ہو۔ ای دوئیں علاج بوت کت کناں، بلے ہرنیا ڈاکٹر گوشی کہ تنا وھدا اے دلے معاملہ شر نہ بی، تنا وھدا ما ہرنیا ءِ آئی ءِ علاج ءَ نہ کناں، پرچا کہ جندے سک کمزوریں۔ جی ہو۔ گشندہی ءِ بابت ءَ تو چے گوشے؟ آئی ءِ کسے بحیثیت گشندہ تو آئی ءِ شاعر بوتگ ئے، آئی ءِ واسطہ گیشتریں شعر تو پر بستہ۔ تئی حیال چی ایں؟ اگہ حکیم ءِ علاج بہ بی، حکیم گشندہی کت کن دیما؟ بلکیں دگہ 10 کیسٹ، 15 کیسٹ انگہ کت کن۔ کت کن تو شے۔ توارے ہما وڑیں؟ ہما وڑیں، آواز ہچ بدل نہ۔ آواز ہما ایں، منی گڈی کیسٹ کتا، اے بیماری توکا کتا، بلے آواز ہما حساب ایں۔ اچھا، تو شے آواز ماشاءاللہ ہما وڑا ایں۔ واجہ حکیم، کمکے الہان کن، کسانی الہانی۔ کجام ہمے چیا؟ ہمے۔ کجام یا گوشے بگوش۔ یک و دو بند۔ اگاں نیست ترا، اگاں نیست ترا منی جند ءِ پکار، تو عکس ءَ منی گا واپس بیار، تو عکس ءَ منی گا واپس بیار۔ منی عکس ءَ چو منی حال بی، تئی پادانی چیرا لگتمال بی۔ اے بتے بے زبان چو زارے مچار، تو عکس ءَ منی گا واپس بیار، تو عکس ءَ منی گا واہ واہ، باز وش۔ اے ویڈیو واجہ حکیم ءِ، واجہ مدیان بلوچ صاحب، واجہ مدیان بلوچ صاحب، واجہ حکیم ءِ گیشتریں سوت و غزل کہ واجہ حکیم ءَ گوشتگ انت، آہانی شاعریں، نامداریں شاعرے۔ اے دوئینانی مرچی مئے ریکارڈنگ ءَ پرے ہاتر ءَ کنگاناں کہ اے راجدپتر ءَ ہیرم بہ بی و پہ واجہ حکیم ءِ علاج و آئی ءِ صحت مندی و آئی ءَ را تندرست و توانا کنگ ءِ ہاتر ءَ پہ اگاں چہ بلوچ راج ءَ کسے ہمت کن، کمک کن، بلوچی میوزک پروموٹر سوسائٹی وتی لیجنڈ ازمکار، چاہے آ سازگرے بہ بی یا گوشندہ یے بہ بی، شاعر و ادیب بہ باں، دراہاں پہ جہد و جپا کن، بلے آئی ءِ مالی وسائل و طاقت و توان اینچو نہ انت کہ آ دراہیں مئے نادراہیں، کمدستیں، پدمنتگیں ازمکاراں پہ چشیں کمکے کت بہ کن۔ مروچیگیں تاریخ 21 تاریخ ءَ مرچی، 10 نومبر ءَ 2018، ما پمے ہاترا ایشی ءَ ریکارڈ کنیں کہ شمے دیما بیت و شما واجہ حکیم بلوچ کہ آ بلوچی ءِ بلائیں گشندہ یے وتی عہد ءَ بوتہ و آئی ءَ بلوچی زیمر ءِ دیمرئی ءَ پہ وتی وس و واک کتگاں گوں واجہ مدیان ءِ پجی ءَ۔ منتوار آں شمئے۔